Alors, كي يكون عندي le cas continu واش ندير؟ Donc, vous voyez bien que ما عنديش لهنايا هذيك. هنا كنا نكتبو ان اي اكس اي، هنا ما نكتبش اكس اي، نكتب سي اي. تولي عندنا سي اي ان اي فوا سي اي ان اي فوا سي اي au carré. في بلاصة الاكس اي vous remplacez toujours par سي اي. وعلاش سي اي c'est quoi؟ c'est هذا مو هذا. Donc on voit bien que كي نقص هذا مو هذا نلقى 100، كي نقص هذا مو هذا 150 وهي رايحة. بون هنايا عطاولي لي اكس اي، عطاونا لي ان اي، لا somme تاع لي ان اي ان توتال 150. نحسبو لي ان اي كومولي يعطيلك اف اي، تحسب اف اي كومولي، تحسب سي اي. faut être ordonné في الطابلو باش ما يتلفولكش باسكو ريغاردي لي شيفر الله يبارك. alors الحسابات. bon هنايا la première question c'était le diagramme. le diagramme c'est assez facile. هنايا يكون عندك يا ال ان اي يا ال اف اي، شوفوا نتوما واش راكم حابين ديروا. هنايا يكونوا عندك واش كان كاين هنا، هادو 75 125 هادو كاع لي اكس اي. دونك لي كلاسام هنا والفوقات كي يكون لو كا كونتينيو يكون عندك ليستوغرام. بيان سور ليستوغرام هاوليك اعمده متلاصقين. اف اي دونك بين هنا وهنا كانت عندي 6، دونك طلعت ل 6. بين هنا وهنا كانت عندي 51 وهي رايحه. ها فواي بيان 6 51 وهي رايحه. comment calculer la moyenne؟ هايليك la formule تاع la moyenne c'est 1 sur n. la somme قلنا ال1 توجور يكون فوقها، هنا هذا اللي يتبدل. كيفاش نعرف شحال كاين هنايا؟ جو ريبيت، نحسب شحال كاين من كذا. alors كاينه 1 2 3 4 5 6 7. نروح نكتب 7 هنا. NI fois CI. Vous voyez que la moyenne c'est la même qui يكون le cas discret. برك cas discret نكتب XI هنايا نكتب CI. Et donc la somme تاع NI CI. Oups. la somme تاع NI CI. حسبنا NI CI لهنا، هايليك la somme تاعها. كيفاش حسبت NI CI؟ كاين يسو دوموند ان اي هايليك سي اي هادي هذا فوا هذا ونلقى هذا فسي اي اللي راه هنا ونلقاه. ابخي نجمع هادوما كاع ونلقى لا سوم تاعهم. pour n i c i au carré c'est la même chose. n i fois c i au carré fois هذا اللي au carré. ابخي مور ما ندير هادو كاع نجمعهم، نجمع هذا بلس هذا بلس هذا بلس هذا نلقى لا سوم. هايليك رانا لقيناها. نحسب var x اللي هو 1 sur n total la somme ni ci au carré moins x bar au carré. هذه لا موين، هذه لا موين عندي، هادوما لا somme عندي. جو remplace عاودوا لو طابلو تلقاو بلي هادية راهي في ال ni ci لا somme. هايليك لا somme تاعها. gamma x قلنا هي toujours la racine تاع الفار x. دونك نحكم فار x نديرها لا racine. هايليك كيفاش نحسب لو مود؟ لو مود كي يكون لو كا كونتينيو ça change. c'est la classe modal effectif le plus grand. alors le NI le plus grand تاعي لهنايا اللي راهو يدور هنا ما نشوفش في لاصون بيان سور. هادية هو 51 51 راهو في هاد لا كلاس، راهو في 125 175. راهو في 125 175. ها تشوفوا بيان لو طابلو كيما واش يشوف. alors
je reviens. قلنا راهو هنايا لو مود تاعي كيفاش نحسبو. هاوليك القانون AI plus delta 1 sur delta 1 plus delta 2 fois A. الA هذا هو l'amplitude. delta 1 هو NI moins NI moins 1. Donc هاي la classe تاعي. Le mode est égal à quoi? est égal à AI. AI هو هذا الأول 125 plus delta 1 اللي هو شوفوا واش معناتها NI moins NI moins 1. le NI تاعي موا هذا NI موا هذا اللي قبله sur هذا موا هذا شوفوا مليح دلتا دلتا. دونك هذا موا هذا sur هذا موا هذا plus هذا موا هذا 51 moins 6 ou delta 2 51 moins 33. Maintenant on a AI اللي هي 125 plus 45 اللي لقيناه هنا sur 45 plus 18 هادي moins fois plutôt le A اللي هو l'amplitude. l'amplitude اللي هو 175 moins 125 هذا نقص له هذا نلقى l'amplitude تاع هذا. نروحو ليكارتيل كيفاش حسبنا. قلنا الفا توجور هو 1 sur 4 دونك n الفا اللي هو n fois الفا دونك n توتال تاعي 150 كيما شفناها في التابلو 150 هاديك et fois الفا تاعي دونك تولي لي 150 sur 4 كان هذا واحد هذا واحد alors est égal à 37,5 et donc le Q1 تاعي l'écartile تاعي 1 est égal à x 37,1 plus 1 est égal à x 38 ونشوفو 38 تاعي وين راهو يدور دونك هنا on a toujours في l'écartile نشوفو في الكوميلي دونك هنا كوميلي هنا عندي حتى 6 هنا عندي من 7 للفوق دونك 38 تاعي راه يدور هنا من 7 حتى ل 57 دونك راهو بين 125 et 175. La même chose pour les autres. هاي اللي كيفاش نحسب après AI plus A sur NI n alpha moins n cumulé. Alors le QI هايليك la formule تاعها الAI اللي هي 125 قلنا الAI toujours الأولى اللي راهي في الانترفال اللي لقيناه 125 plus 50 l'amplitude 50 كي ندير 175 نديرها moins 125 نلقى 50 دونك هذه l'amplitude هي نطرحهم بيناتهم نطرح الكبير sur صغير et نلقى 50 هذيك. alors sur NI راهي هنا حنا لقينا لو 38 تاعنا 38 لقيناه قلنا في لقيناه هنايا 38 هو يدور هنا دونك ال NI هذا اللي راهو جوست فوق منه fois 37,5 اللي هي الفا بيان سور ان الفا اللي لقيناها هنايا موان 6 ان كومولي اللي راهي قدامها موان 1. alors je répète هدايا